علیزاده، سلام. سلام علیکم آقای بختیاری. خوب هستی؟ جان خوب است؟ سلامت باشی، زنده باشی. اینه زمستو بخیر دیگه، چای و چلیم هم ده همش آماده. آره، آماده انشالله. چطور بود؟ امروز خو آمادم کار می‌کردی دیگه، امروز امده شیشته دیگه که بخیر دم راش، نه؟ آره دیگه، نفس تازه نی به امید خدا. خب آقای علیزاده، اول همی درود و سلام خو بلده بیننده از مو کنو، باز بیننده نگه که والا همی. آره، بسیار خوبه دیگه. هر کس که مور از ای چینل توخ که مینگرنه، سلام خیلی زیاد زیاد تقدیم منه. ده هر جای گوشه دنیا که استه شاد و خوشحال و سرفراز باشه. زنده باشی، تشکر. خب اینیال دیگه بای قصه سری زمستان و بیکاری های زمستان و سری قدید. امسال قدیتی دره ندره؟ قدیتی دره، ولی بیخی لاغار بود، نکشته. منتظری که کمک جو مو بخوره، که کمک چاق شنه، بعد از او بخیر بکشی. خا، خا. چطور منطقه مردم دمو رواجای گینه قدید مدید دره زمستان؟ آره، فضل خدا ده ای منطقه که استه بیخی قدید دره، هیچ کس نیه که قدیتی نداشته باشد دیگه. ای لب دریا خوبه، باز یک آو ماو هسته، مردم مال مال دره، قدیتی دره. اون مر حلال کده و برادر هر بیگا مراسم دره، هم دیگر را کوی مونی دمی قدیتی، با هم یک مجلس منی برادر، بسیار خیلی خوبه. از هم دیگر یک دیدن میشه، باز میشه یک صحبت هم منی. ده ای منطقه، ده ای آغلی چند خانه این؟ ده ای آغلی 16 خانه ای. 16 خانه. 16 شاو دیگه میمانی دیگه. آره، 16 شاو دیگه در نوبت به قرار، کس که کوشت اونه برادر جان جیس کوی منه موری ده خانه شی برادر، اون مورا میله منی برادر، قدیتا ره مزنی، اونه مقدار با هم صحبت نی، اونه از اونجا پس می باز دیگری اونه موتر ده نوبت کوی که مورد دیگه. قدیتی ره که حلال نه، ای 16 خانه که جمع موشید یک شاو ده یک خانه که مثلا قدیتی حلال ده نه، امو سرخانه کلگی ما نه، خانه یک نفر می؟ نه، خانه یک نفر. خانه یک نفر، نه؟ 16 نفر میشه دیگه. آره، زیاد 16 نفر. آره، 16. باز خانه که دو مرتکه، باز اونا رم کوی منه. ای که اگر گوسپو لاغار باشه، ریزه باشه، چخمه باشه دیگه، خب بیله هم 16 نفر میشه دیگه. نه دیگه، اور برکت خانه دیگه، مقصد یک مجلس، مقصد ارزش داره از. ای شاو که میمان مونه، قدیتی ره حلال نه، از دل جگر پخته نمیدی نه گوشت؟ نه نه، از گوشت خالی شی دیگه. خب، دل جگر را کی باز اور؟ دل جگر خودگون شی دیگه، بیله از خودگون شی میشه، دل جگر خودگون شی نوش جان نه، باز ده ای آغلی نمیرسه مو دیگه دل جگر. آره. باز از مور بلده از مو گوشت خالص خوب سوسه دیگ منه برادر. اونه از همه چیش مکمله، باز ده ای آغل سیو میوه هم زیاده فضل خدا ره. اونه موری دیگه، اونه مونجی جای از وطندارایی که اونجا که مور مینده خالی دیگه، اونه مونجی قدید زده رایی استه دیگه. آقای علیزاده، جدا از این که برای خود قدیتی نی، برای بیرون هم شمو قدیتی رایی نین ده، مثلا ده کابل، جاهای دیگه، ایسو اوسو چی رقمه؟ مو اره دیگه، مو که استه دو شریکدار دارم که یک سرمعلمه ده کوټه، دیگهش که ده کابل بود او هم ده کوټه رفته. یک دانه گوسپند کشتیم برادر بلده سرمعلم، یک دانه بوزم کشتیم بلده زو دیگه شریکدار. گوشتایشون اوزو کدیم که انشاءالله خشک شنه، رایی نیم بخیر طرف کوټه. خب. راستی سابق مردم کار می‌کرد، قدر زحمت می‌کشید، قدیتی حلال می‌کرد، این تکلیفی فشار چیزا نبود، نه؟ آره. یال چی رقم مردم از لحاظ چی؟ بعضیا میگه والا یالی فشار بال مبره، چی رقم؟ چون بیکاری دیگه، مردم معمولا بیکار. از لحاظ صحی چی رقمه؟ مقصد ایتر استه که ده خود جای از مو قدید بیخی میتر ملم ملم، گپ خدایش، نه فشار بالا نه دیگه. آره، باز کسا که استه بسیار راحت میشینه و برادر یک مقدار فشارش که بالا موره، مقصد قدیتی دیگه دوا بیخی دیگه زار ماره دیگه، نموخوره دیگه. واقعیت فشارش بالا باشه نمی‌تونه که بخوره. آره. چطور ده ای سالا قدیتی از ای آغیل، از ای منطقه مردم گینه لیمو چاق چاق حلال نه یا نه کم لاغار حلال نه؟ نه، حالی لاغاره. او گاه که چاق می‌کرد، چاق می‌کرد که 1 سیر چربی، 2 سیر چربی بر می‌کرد. یا مقصد گوشت خوردنی دیشتر شد دیگه حلال منه. زیاد چاق چاق شم خوش نداره که زیاد چاق باشه، مقصد نه دیگه، همون طور که برابر. آدم که قدید نه، زمستان کدام گوشت خوبه برای قدیتی؟ گوسفند، گاو؟ یا خو تو گاو هم درو. آره، ما مقصد خود از ما کسته، در جان خود از ما که همی گوشت خوب میشه، بسیار همی تر گفته چیزا که کیف میده، همی گوشت خوب نربوزی که بزغله خسی باشه. خب، گوشت بوز بسیار خوبه. آره، بسیار مزه داره. بسیار جاشیه دیگه. جاشیه، خب. باز گوسپند کسته یک مقدار اسپگی داره، کمک دلگیره، ولی گوشت بوز دیگه بسیار دلبازه، خوب خوشمزه. خود تو گوسفند گرفته دیگه؟ ما گوسفند هم درم، خو مقصد بوز هم هستن. خب، کی حلال نی بخیره؟ والا یک سفر درم کابل برم، از کابل که بایم به یاری خدا را حلال نم، به امید خدا. خب، از او قدیتی بلده از مو ده کابل رایی نی، نه نی؟ حتما انشالله دیگه. تقسیم از مو را حتما رایی نی، نه؟ حتما، از شما محفوظه دیگه. خب، آقای علیزاده، امی آدم که قدیتی ر نگاه کنه، از بهار نگاه کنه تا تیر ماه را یا نه 1 سال پیش، 2 سال پیش، چی رقم؟ نه، 1 سال پیش نه، فقط از بهار تا تیر ماه را اگر خوب نگاه کنه، بیخی صحیح دیگه، همیته خوب. برای نگهداری گوسفندی برای قدید چی مثلا بیدی او را؟ والا اگر جو باشه خیلی خوبه، حالی مردم ها خیلی جوری خوش داره، جوری میدیه دیگه. باز مهمترش از همه که اشقه باشه، اشقه بهترین چیزه دیگه. در منطقه چهار اطراف قدید سودایی هم پیدا میشه که گوشت قدیتی باشه؟ آره، آره، خیلی زیاده. خب، چندی است گوشت قدید؟ گوشت قدید ده 3150، ده 3000 انترا است. گوشت خشک دیگه، نه؟ نه، گوشت ترشی. نه، خشک، خشک کده شه. نه، نه، خشک کده سودایی نه. امو که گوسپوره که مکشه. نه، ما با خشک کده باشه. نه، نه، خشک کده سودایی نه. امو گوشت که بری گوسپو پیدا میشه، مکشه سرانه سودا نه بلده. خب. تا هنوز را شما اینجا ای کار نشده که مثلا قدید کنه، خشک کنه، سودا کنه؟ نه، نه، هنوز قدید خشک سودایی ندیدم ما. خب. گوسفند چندی شده؟ گوسفند قدیتی منطقه چندی قیمت شی؟ گوسفند که 5 سیر گوشتش تشد، 15,000، 14,000 پیدا میشه دیگه. گوسفند که 7 سیر دیش تشد، 21,000، 22,000 تا 25,000 قیمت داره. خلاصه گوسفندای هست تا 10 سیر گوشت هم داره. 10 سیر، ها؟ آره، که اونا 30، 32,000 تا 35,000 قیمت داره. گوشت در بازار سنگماشه یا در منطقه چندیه؟ گوشت میش کسته 2500 اینایه. گوشت گو هم دمو برابره دیگه. گوشتی که خسی باشه، اونم 3150، 3200 تا 3000 هم پیدا میشه. خب، خوبه دیگه. امی که از بهار زحمت می‌کشی تا تیر ماه را، باید امی زمستو تمام چیز آدم پوره باشد، نه؟ آره دیگه. از قدیتی گرفته دیگه، نمیفهم چی چی، باید زمستان دیگه ای چیزا را آدم داشته شد که در چیر برف. چطور ده ای سالا برف می‌زنه که همو قدید جاشیش نداره؟ والا اگر برف نمزنه که یخیش هسته. یخی هسته؟ آره دیگه. یخی که هسته، باز دمی قدید مدید دمی یخی بیخی دیگه همی تر میشه دیگه. آره. خب، زنده باشی، تشکر. دیگه کدام گفتنی داشته باشی؟ نه دیگه، سلامت، زنده باشیم. تشکر. یک جهان تشکر که از مو سر زده. سلامت باشی. خب دوستای عزیز، اینی بود برنامه امروز از مو که درباره قدیدی زمستو صحبت کردی، درباره یخیای زمستان صحبت کردی دیگه. تا برنامه دیگه، خدا یار و نگهدار شما.